فقالت فاطمة وكرباه فقالت فاطمة وكرباه ألا كربك اليوم يا أبتا أباتي هو يزاري من أين تشجرني قلت من يالك نبيات صلى الله عليه وسلم انت بقى نبتالت الكفار قوات رجاء الناو انت ما تشوف الدكالك مالتي حياتهم بستطناكك مالتي أحبتي في الله من دنو يالن يالو أهون اذكروا هذه اللذات إيه اللذات قرأت موت إيه مرارا موت استوسط فمن ذكر موت يساس سويه كان في أمان الله فالله أمان هنا منهم الله زنا ችግር አይገጥመውም ማለት ነው ማለትም ያን አስተዋሰ ማለት ለዛም ይሆን ስራ ይዘጋጃል ማለት ነው ولا تطمعوا في هذه الدنيا بالإقامة فيها እዝግህ ሁሉ ጊዜ እንቆያለን ብላችሁ አትከጅሉ አለ واعلموا اوقوا ان نبيكم عليه الصلاه والسلام من الله يا الله نبيكم لما قرب رحيله መጓደናቸው የቀረበ ጊዜ ወደነት من الوفاه ወደ አኺራ መሄጃቸው የደረሰ ጊዜ نزل ملك الموت يموت ملائكة أزرائيل متى ورد ملو فقرع بابه وناداه برونا انقاقنا أراتشو مالتنو فقال من بالباب يا فاطمة قالوا أنت فاطمة هوي إبر يالو ميانقاقو مانو ميتارو مانو فقالت زائرني أباتا هالتشاچو أنت أباتي زيارينا ميوان هالتشاچو فقال هل تعرفينه توجو هالشنه أبات فقالت يا أباتي لا والله بالله ملالو على قوم عليك فقال يا فاطمة هذا هذه اللذات يهما لذا قراتو عزرائيل نو أبت ومفرق الجماعات جمعا مبتنونا وميتم البنين والبنات سياتنم لجوج وندنم لجوج يتم يارغو ملائكة نوني لنجرشا كذاس فافتح له الباب برون كفتشلت أبت فلا حول ولا قوة إلا بالله ملام أكمم يلم بالله بهنجي قالوا ففتحت له الباب لملائكة برون كفتش فاطمة مالتي فسمع صوته ولا ترى دمت تسمعلك عقلات جن التيم يقول السلام عليكم سل نبيات تسمعلك يا أهل بيت النبوة والرسالة والجاه إن أنت يا نبي بالتبيتو شيء إن أنت يا رسالة بالتبيتو شيء إن أنت يا كبر بالتبيتو شيء كبر بالبيتاتشو يا هوانا كبر ملك نبوة بيتاتشو هنا سوت شيء إجالة ستارة عقبت على نججر سناجر سماج كذا فقال رسول الله صلى الله عليه وسلم السلام عليكم ورحمة وعليك السلام ورحمة الله يا أخي يا عزرائيل أنت وندمي يا عزرائيل بأنتم يا الله رحمة ورد قالوا رسول عليه الصلاة والسلام سكتلوا من قالوا عجئتني زائرا أم قابطا بإذن الله للزير متى ويسبع الله فكادره اللي توقعونه يمته قالوا رسول عليه الصلاة والسلام فقال ما زرت أحدا قبلك يا حبيبي في دار الحياة من مالته نو دنيا لي عند نمسو زير يالاكم تانت بسفت يالون ولكن لزيارة متشالاكم ماله ولكن أمرت أن أكون بك شفيقا وعليك رؤوفا جرى رجره هلاوات أزجاله ونجره هلاوات أني متوت جن أمكن على رجه جرى رجره بموت أزجاله الله عليه ألنا بمكتل من الرجو فإن قلت أقبض ريانا هنا وطوفل قبضت بأمر الله أوطوه له وإن قلت لإرجاء تملس هنا الفلق متالكي دمو رجعت أملس له فانظر ماذا تراه متستنتتن أستنتننا أسوقني على شو سيد عزرائيل يا رسول عليه الصلاة والسلام فقال بالله عليك رسول عليه الصلاة والسلام بالله ونبه لا تقبض روحي حتى يأتي أخي جبريل من عند مولاه سيد جبريل وندم يستمت أدرس روح عند التواتوات عند سو يموت سيل روح ليوات سيل ميودون قدنيون ميودون وندمون يجيزي روح طمأنينة يجنيال روح طمأنينة يجنيال يرجعال إيه وندم يتعلس أمره بنيشينيال له إيه وندم يتعلق أبري الله مدنيال إيه وندم يتعلق وعي رجلينيال له أروي من رجعت بحر يالله النبي جاتهم صلى الله عليه وسلم الله قوة جاتشو سيد جبريل نبرنا እሱ ሳይመጣ ሩህን እንዳታወጣው አደራህን አሉ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም አሉና በመቀጠል አይነ ተረክተሁ አሉ ግን ለመሆን የጥለው መጣ አሉ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም قال تركت في السماء يعزه في روحك ملائكة الله فسمعت يوم مطو
ያንተ ኑሮ ማውጣት ስለታወቀ እሱን ወዳጅህ ሩህ ሊወጣ ነው እየተባለ ታዚያ እየተደረሰ ነው። ሰይድ ጅብሪል እየመጡ አላቸው ለረሱል አለይሂ ሰላቱ ወሰላም። ከዛ فما تم كلامه إلا والأمين جبريل قد أتاه ይሄን ወሬያቸውን አልጨረሱም። ሰይድ ጅብሪል መጥቶ ዘው ድረስ ሲልላቸው ማለት ነው። قائلا يا محمد ربك يقرئك السلام ويقول لك أنت رسوله ومصطفاه الله سلام تعالى أنت እንድቀራ አዞኛል አለ ሰይድ ጅብሪል መጥቶ። ከዛስ አንተ መላእክተኛው ነህ፣ አንተ ሙስጠፋው ምርጡ ነህ አላቸው። فإن شئت يؤخرك كما أخر نوح النبي الله መቆየት ከፈለክ አብሽር ነብዩላህ ኑህን እንዳቆዩ አምሳያ አንተን ማያት ያቆይልሃል፣ ፍላጎት ያንተ ነው አላቸው። ነብዩላህ ኑህ በሐያት የቆዩት ነብዩላህ ኑህ አለይሂ ሰላም በሐያት የቆዩት 1240 ዓመት ነው የቆዩት። 1240 ዓመት ነው የቆዩት እና ተፈለክ አንተ እንደ ነብዩላህ ኑህ እድሜ መሰጠት ተፈለክ ትሰጣለህ አላቸው። فقال وما بعد هذا يا جبريل ይሄን ያህል እድሜ ነብዩ ኑህን የተሰጡትን እድሜ ተሰጠው በኋላ ቀጣዩ ምንድነው አሉ። قال أن تلقى الله يوم تعالى مجنانية مالك فعند ذلك قال يا أخي يا أزرائيل أقسم عليك بالله بالله من الله اقبض روحي فقد بلغ الأمور منتهى بلور هنا وطو يتسطق زي درسال وقيت كذبير يفلق مال فعند ذلك عالج روحه الشريفة حتى وصلت إلى ركبتيه فقال مع الذين أنعم الله ولما وصلت إلى صدره قال إنا لله كذا سيد عزرائيل هونم روحاني وطا جمر እየጨመቀ እያወጣ ወጉልበታቸው ተጫማ እግራቸው ጀምሮ ወጉልበታቸው ሲደስ فقال مع الذين أنعم الله الله ተጣቀማቸው ሰዎች ጋር አድርገኛል ولما وصلت إلى صدره روحቸው ወደ ላይ እየወጣች ደረታቸው ሲደስ قال إنا لله እኛ ያላህ ነን ወደ አላህም ተመላሽ ነን አሉ ረሱል አለይሂ ሰላቱ ወሰላም ولما وصلت إلى حلقه ወደ ጉሮሯቸው የደረሰች ጊዜ صرخ صرخة قال وكرባ ማንኮራፋትን አንኮራፍና ወይ ምን አይነት ጭንቅ ነው አሉ ረሱል አለይሂ ሰላቱ ወሰላም ከባድ ነው አሉ فقالت فاطمة وكرባ فقالت فاطمة وكربا على كربك اليوم يا أبتا أباتي ወይ ዛሬ ምን አይነት ችግር ነው የገጠመኝ አለች فعانقها فمالت إمامته وقضي نحبه ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እንዲህ ባሉበት አለት እቅፍ አረጓት ልጃቸውንና ጥምጣማቸው ውድቅ አለች ማለት ነው ሀያታቸውን በዚህ ተጠናቀቀ ማለት ነው هذا ما ورد في وفاة رسول الله اليوم يحق للعيون أن تدمع وللقلوب أن تخشع ذلك يقبل عين للتالقس قلبيتهم للتلذذ الله للتفرع يقبل لمن على فراق خير خلق الله يا عالم نقص الدنيا سلة لايو الحديث جاء جبريل فقال يا محمد عيش ما شئت فإنك ميت وأحب من شئت وأحب من شئت فإنك مفارقه وأعمل ما شئت فإنك مجزي به يا محمد አላች የፈለከውን ተቀመጥ يا محمد የፈለከውን ተቀመጥ ትሞታለህ አላች የፈለከውን ነገር ትለያዩአለህ አለ የፈለከውን ስራ በዛ ዋጋህን ታገኛለህ አጅርን ታገኛለህ ከዛ ይሄን አሉና ረሱል አለይሂ ሰላቱ ወሰላም ቀድመው ደፍነው ሲመጡ ፋጡማ ረዲየላሁ ዐንሃ ምን አለቻቸው ለአነስ ሩሃቸው ውጤት ያለ ጊዜ ምን አለች ፋጡማ ሸይኹል ቡኻሪ እንደዘገቡት ለማ ፈቁለ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም جعل يتغشاه الكرب ጭንቀት የመረጥ ሰከራት الموت ጨነቅነቅ ሲያደርጋቸው فقال فاطمة رضي الله عنها وكرب أبتا يا أباتي ጭንቀት ክብደት ያለች فقال ليس الرسول عليه الصلاة والسلام እንደዛው ባሉበት አላት ليس على أبيك كرب بعد اليوم ከዛሬ ቀን በኋላ አብሽሪ ችግር የለም ባባትሽ ላይ ዛሬ መጨረሻው ፍጻሜ ነው የችግር የመጨረሻ ወይም የጭንቁ መጨረሻ ዛሬ ነው አሏት فلما مات قالت يا أبتاه أجاب ربا دعاه يا أبتاه جنة الفردوس مأواه
የኔ አባት ፈጣሪ መርሐባ ብሎ ሄደ ነው የኔ አባት ጀነተል ፊርደውስ መቀመጫው ነው አለች ፋጡማ ያ አባታ ኢላ ጅብሪል ነንዓ ለሰይድ ጅብሪል ነግረዋለን አለች ፋጡማ ረዲየላሁ ዐንሃ በጭማን ሰው ሙሲባ የገጠመው ጊዜ ችግር ነገር ሲገጥመው ለወዳጅ ነው የሚያቀርበውና የሚያወራውና የኛም ወዳጅ ሰይድ ጅብሪል ነው ለሰይድ ጅብሪል ነግረዋለሁ እንግዲህ አንተ ሞታለች ተለማዱ ፊና قالت فاطمة رضي الله عنها أطابت أنفسكم أن تحفوا على رسول الله صلى الله عليه وسلم التراب دي أنس نفساتكم دي تفكدች ታላህ መላእክተኛ ለአፈር ስደፉባቸው ለዳስ ገብታችሁ ነፍሳችሁን دي ተፈቀደላችሁ አሉ ፋጡማ ረዲየላሁ ዐንሃ ولسان حالهم يقول የና አነስ لسان حالቸው ይናገራል لم تطب أنفسنا بذلك إلا أن قهرنا على فعله امتثالا لأمره ይሄን የተገደርነው እንድሰራ የተገደርነው ይሄን ነው ይሄን ደግሞ እንድንፈጽም ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም በሃያ ሳል ያስተማሩን ነበር ያን የፈጸምነው እንጂ ወደን አይደለም አሉ ከዛ መጀመሪያ እንደዛ ሲጨናነቁ አብሽር ያዋት ከስድስት ወር በኋላ እኮ ተከተኛልሽ አይዞሽ አሏት የዛኔ መጀመሪያ ለቅሶ ይዟት ነበረ ፈገጋለች ከጊዜ በኋላ አይሻ ረዲየላሁ ዐንሃ መጀመሪያ ተጨናነቅሽ ፊትሽ ተቀያየረ በኋላ ፈገጋሽ ምንድነው አሏት አይኔማ አባቴ ሞታቸው አስጨንቆኝ ለውሰ ልጀምር አብሽሪ አንቺም ቋኔ በኋላ ምቆይ 6 ወር ነው ከ6 ወር በኋላ ትከተኛለሽ ብለውኝ አሉኝ ይሄን ስሰማ ደስ አለኝ ሀነሱ ተለይቼ መቆየት ስለማልፈልግ ያስደስተኝ እንደገና ይሄን ስሰማ ነው ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ከ6 ወር በኋላ እንደምከተላቸው ሲነግሩኝ ሳቅኩኝ የምፈገጋው የመጀመሪያ የጨነቀኝ ደግሞ የነሱ ሞት ብቻ ነበራሉ ፋጡማ ረዲየላሁ ዐንሃ ስለዚህ ለዚህም ነው ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም የሆነ ሙሲባ ያጋጠመው ሰውዬ ያን ሙሲባ መቋቋም ያቃተው ጊዜ የኔን ሙሲባ አስተውሰው የኔን በኔም ያጋጠመው ሙሲባ እኔን ማጣት ከምንም በላይ ያለ ሙሲባ ከበር ሙሲባ ስለሆነ ታላቁ ነብይ እንኳን አጥቻለሁ ብሎ እኔን መጽናኛ አርገኝ ይላሉ ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም إذا قرئ القرآن فاستمعوا له وأنصتوا لعلكم ترحمون أعوذ بالله من الشيطان الرجيم إنك ميت وإنهم ميت صدق الله العلي العظيم